درود پاک۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ غم مصطفیٰ جس کے سینے میں ہے، کہیں بھی رہے وہ مدینے میں ہے، کہیں بھی رہے وہ مدینے میں ہے۔ اور وہ محفل نعت میں ہے جلوہ گر، سمجھ لو یہ محفل مدینے میں ہے، یقیناً یہ محفل مدینے میں ہے۔ صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب اللہ۔ جس دی مثال، مثال نہ کوئی، او تاں اکو ذات شبیر اے۔ حسب و نسب و ارفع اعلیٰ، اساں منیا جڳ دا پیر اے۔ حسب و نسب و ارفع اعلیٰ، اساں منیا جڳ دا پیر اے۔ سیرت ساری پاک نبی دی، یارو متھیوں بدر منیر اے۔ اعظم شکل حسین کے پچھدئیں، نری حیدر دی تصویر اے۔ اعظم شکل حسین کی پچھدئیں، نری حیدر دی تصویر اے۔ اعظم شکل حسین کی پچھدئیں، نری حیدر دی تصویر اے۔ اچیاں لمیاں لال کھجوراں تے پتر جنہاں دے ساوے، جس دے نال پریت اساݙے، او یار نظر نہ آوے۔ خالی ݙسدیاں ڳلیاں ساکوں، یارو ویڑھا کھاوݨ آوے۔ او غلام فریدا اس شہر کی وسݨا، جتھے یار نظر نہ آوے۔ او غلام فریدا کراچی کی وسݨا، جتھے یار نظر نہ آوے۔ او غلام فرید۔ تاں کراچی کی وسݨا، جتھے یار نظر نہ آوے۔ ہجر فراق تے سوز سڄݨ دا، میں تاں گھن قبر وچ وڑساں۔ فرشتے جے میتھوں کجھ پچھسن، میں تاں سبق سڄݨ دا پڑھساں۔ یار وسایم تاں وس پوساں وو، نہیں تاں اجڑی پجڑی مرساں۔ او غلام فریدا بݨ نوکر سڄݨ دی، ونڄ پیر دا پاݨی بھرساں۔ او غلام فریدا بݨ نوکر سڄݨ دی، ونڄ پیر دا پاݨی بھرساں۔ قسمت نوں جگا لانگے، قسمت نوں جگا لانگے، قسمت نوں جگا لانگے، قسمت نوں جگا لانگے، قسمت نوں جگا لانگے۔ قسمت نوں جگا لانگے، قدماں تے سر رکھ کے اسی پیر منا لانگے۔ قدماں تے سر رکھ کے اسی پیر منا لانگے۔ او بلھے وانگوں نچ نچ کے اسی سڄݨ منا لانگے۔ بلھے وانگوں نچ نچ کے اسی سڄݨ منا لانگے۔ رب یار سڄݨ سائیں دا، رب یار سڄݨ سائیں دا، رب یار سڄݨ سائیں دا، رب یار سڄݨ سائیں دا۔ رب یار سڄݨ سائیں دا، مرض مٹا ݙیندا، او دیدار سڄݨ سائیں دا، مرض مٹا ݙیندا، دیدار سڄݨ سائیں دا۔ اللہ نال